يار گرمي به وڏي آ، گراڪ به ڪو ڪونهي، روڊ تي ته اچي چڙهيو آهيان پر هاڻي ٻه ٽي منٽ صبر ٿو ڪيان متان ڪو اچي وڃي. اڙي همراهه هڪڙو اچي ٿو اڄ هن کي ڦاسائيندس واعدو آ اچي رڳو. حڪم ڪر ادا ڇا لاء بيهاريو اٿئي؟ حڪم ڪونهي عرض آ هڪڙو ننڍڙو گرمي لڳي پئي آ پئسو ڏوڪڙ ڪجهه ڪونهي ڪجهه مدد ڪيو وڃي جيڪي تو وٽ هجن جيڪي ٻه ٽي رپيا ٿين اهي مدد ڪيو وڃي گرمي لڳي پئي آ ان جي ڪري توکي تڪليف ڏني ٿي ڪاوڙ نه ڪجان ڀاء. مدد ڪيائين؟ ها. اچا ادا هي 10 رپيا اٿئي. ڀاء هن ڏهين جي ڪري مون توکي بيهاريو آ. جيڪو آهي نه مان ڏنو مان جيڪو منهنجو حال آهي نه. ڪجهه مدد ڪيو وڃي حال جو حساب ڪتاب هاڻي تو 10 رپيا ڪڍي ڏنا آهن مون کي. پوء هي پئسا نه آهن ڇا تو لهڻي ته جيڪو منهنجو حال آهي مان ڏنو. هو 50 ڏنو اٿئي 50 جيڪو کيتي ۾ وڌو اٿئي اهو ڏي. 50 ڏيان. چوڻ ڪر بس هاڻي چوڻ ڪر دعا ڪندوسين. اچي 10 ته واپس ڏي منهنجي کيسي ۾ ڪجهه ئي ڪونهي. هي بوتل غائب پيندس نه بوتل 60 روپئي ۾ ملي ٿي نه. بابا منهنجي کيسي ۾ ڪجهه ڪونهي ڪجهه ته هجي بس هاڻي نه ڇڏ هاڻي نه 10 روپئي جيڪي ڇڏ چوڻ ڪر هاڻي هي ڏس. بابا 10 روپيا ڏي 10 روپيا به کڻي ايندي. هي هاڻي چوڻ ڪر نه چوڻ ڪر بس هاڻي ڇڏ هن ڳالهه. هيڏانهن اچ هيڏانهن هيڏانهن اچ. سڀ پئسا ته وٺي آئين هاڻي دعا ته ڪر نه. دعا ڪهڙي ڪئين گاڏي تي ته چڙهيو ويٺو آهين باقي گڏهه تي ويندي.